السلام عليكم يا الخوة، إن شاء الله راكم بخير وعلى خير. سي لا دوزيام فوا ندير فيديو على فيزاج ديكوفاج في حياتي. درت الأولى نهار بوسليمان قال كاتريام موندا، باسكو أنا واحد كي يتعدى حدود ديرو نديرلو فيديو على فيزاج ديكوفاج. اليوم on est le 11 mai 2017. C'est l'anniversaire de Giro. Regarde la vidéo. Mais, pour qu'il ne la prenne pas pour un cadeau d'anniversaire. Maïch cadeau. Alors, la première fois que je fais Giro sur YouTube, 2009. ضربت مصر canton d'Algérien à cause d'une insulte خرجوا يدافعوا على l'honneur تاعهم. Alors je me suis dit ça c'est algérien, défendre son honneur c'est algérien. Et c'est tout, j'ai regardé. 2011 بدا هذا الربيع العربي، قلت انايا جو في me mêler ندخل معاه باسكو جو فوايي كو les islamistes راهم يخدموا bien sur les réseaux sociaux وانا je suis un anti-islamiste. Je l'ai toujours dit, je me suis jamais caché. وليدي هو اللي دار لي فتح لي الكونت. الاسم تاع الجيريان ليبر سي موا كيفاش شوازي، مي كيفاش تفتح كونت وكيفاش هادي وكذا وكذا سي مون فيس. وليدي فور في انفورماتيك صح. Il avait quoi à l'époque 14-15 ans, quelque chose comme ça. En tout cas, il a 22 ans. وليدي ça m'a pris du temps pour le convaincre نفتح كونت باسكو هو شغل كبر احنا في كندا et tout ça. Les intérêts تاعو sur YouTube ne se portent pas sur le diesel YouTube. هو c'est plus des choses thématiques يتعلم يحب هو l'informatique. alors يروح غير هذوك الجوايه وين يتعلم حاجه ولا يعلم حاجه. وقال لي وليدي نتفاعلوا كاين يوم. Et c'est pour ça que je ne montrais pas mon visage. قال لي papa je vais ouvrir une session pour toi. ولكن وعدني بابا جامي توري وجهك. قال لي لي زالجيريان عندهم واحد ديزاين يوتيوب خماج. قال لي يحكموا بصورة بنادم ويديروا بها لي فوتوشوب وكذا خماج كي يدير فوتوشوب هكذا ويكتب اسم واحد هكذا يدير فوتوشوب سي لا سالتي. ورالي لا فيديو جو مو سوفيان كي اليوم ورالي اون فيديو وين اونفواي سامي يجيلو دارها واحد واسمو عمر بيسا وين خلا لا تيت تاع سامي. جو ميكسكوز يعني جو دي دي شوز سال هكذايا auprès de mes abonnés que je respecte beaucoup mes abonnés. Le corps تاع كلاب حاشاكم لي تيت تاع جيلو et de سامي. قال لي راك تشوف الجزائريين شحال موسخين وسخ اللي يحكم واحد الصويره تاع بنادم ويدير بها. قلت له اوكي فيسنا ouvre moi une session, je vais pas faire moi. قال لي tu me promets. قلت له je te promets. انا مع وليدي شغل علاقه تاع احترام بزاف. قول لي نعطيك واحد واعطيني واحد وخلاص on fonctionne par respect et confiance. Alors من هذاك النهار je voulais pas retourner sur هكذا الاخر. le jour تاع بوتفليقه je me suis senti شغل très chaud. درت فيديو le visage découvert. اليوم j'ai décidé ندير visage découvert باش نحط الجيرو في بلاصتو. الزيغوات سيتادير جيرو انت
درت فيديو ولا الميسيون هادي هضر واش حبيت. J'avais un problème de le code d'éthique. Et je trouvais que c'était pas. Je me suis retiré sans rien dire. J'ai claqué la porte et je suis parti. Je ne suis pas du genre à يخدم مع بوتفليقه غير يخرج يقول لك بوتفليقه يباه. Non, je ne suis pas du genre. خلاص باف باف. J'ai jamais dit عليك كلمه. Je me suis senti un peu, j'aurais dû parler, parce que ce que tu as fait avec Samy le jour, il a dit quelque chose, d'ailleurs, tu as dit, j'ai senti que j'aurais dû intervenir pour te dire, regarde, c'est ça ce que tu as fait. Et كانت حال فيا دائما بالك ما حطيتكش في بلاصتك. Mais je me suis dit non, ne te rabaisse pas, هذا نيفو با. نتهضر معاه لا بريفي لا بيبليك لا مع حتى واحد. كي جبت روحي هنايا بداو يجوني لي دوموند داميتي وفي السكايب. اسكو الناس عندك في اليوتيوب. Est-ce qu'on veut être tes amis? Je te les demandes d'amitié. Je ne dis pas les gars de mauvaises intentions, mais là, tu as fait des choses. وبداو تعرف على جيلو هذا الشيء تعرف على جيلو هذا الشيء وانا جو ريفوز دو ريبوندر يجيو لي لليوتيوب يكتبوا دي كومونتير جو ريفوز دونتري دون سيت ميرد لا باسكو عندي ان كود ديتيك مستقيم رباني يديه بابا الله يرحمه. حتى لا ديرنيير سيمان سمعت هكايا طف رافع ولا طف. او وانا جو مسوي ديزابوني tu peux remarquer je me suis désabonné des chaînes d'Aka. Oh, qu'est-ce qui se passe? Ah, ok. 12 000 abonnés abrutis. Bah, je ne suis pas surpris. Déjà, tu as dit je réitère, parce que ماشي مربية، alors ماشي مؤدب نتاعك، زيرو تربية، صفر في التربية، ما رباوش ولدك. Et je te dis ça à ton anniversaire اليوم جا ربك خدم 60. جا قال لك ما تديرش عندها على لي زابوني تاعهم تقول جو ريتير لي زابوني تاعك ابريتي. جوسك لا راني نسمع ونشوف هاد السيد هدايا ما يحترمش الجزائريين ونهار خرج يدير الفيديو المره الاولى كان على جال شتمه ولا يشتم هو يشتم ولا هو مصري ولا هو من الحراميه يشتم ناس ما داروا له والو مي غيان سميت بزاف غير بسطاج الزيوي ولا بافايت تعمر 20 اوت شغل بريسك كومبري. السيد هدايا يتغير جا رافع حطلو جودي شاك حطلو واحد البيون باش يبينو يفتحو بلي خابيت السيد هدايا. Vous allez voir qu'il connaît pas le sens du mot amitié. أنا خلينا نافيرتي ولا جو كاين ناس دي زامي دو لافي غير يعني صار يقولوا ناس وانا جو سوي سور او عنده الفايبر تاعي عنده السكايب تاعي. اوكي نضغط هنايا توفيق يا اخي انت هو هذا هو انت هو قلت بالك دوك السيد يحشم مون بوبليك ولا يعني هو بور لوي دوموندي باردون سي سو رابيسي تسمى ما عندوش تربيه تاع الاشراف. سامي من الشرفه هذوك راك فاهم انت نهار حبيت تحشيها له هو من حالك ذاك الدنيا هذه طبقات كاين دي جون جايين من الطبقه السفلى الاجتماعيه كاين ناس تاع شرفه هو ملك لك ومن حالك حبيت تحشيها له كاين دي زابوني يقولوا لك
بالليك انت سامي tu es arrogant. جا عطاك براعدة بش ما تلعبش بيها. جيلو باردون. جو دوموند باردون. ورالك انا ماشي arrogant. نربيك يا جيلو. عطاك التربية. رباه انت ما تفهمش. واني ندير لك لا فيديو بور تو بروفي بلي انت ماشي شريف. واش من شريف؟ هنايا ديبيتي يقولوا لونورابل. قال ديبيتي بول مارتان لونورابل بول مارتان. كي تهضر مع جوج تقولوا فوتخ اونور. فاهم الشرف. كي يجي واحد يدوموندي باردون على غلطه يترفع يولي شريف. كونت يبيرسيست وزيد درت فيديو كتبت دزو معاهم ماشي دز معاهم يا رفع دزو معاهم c'est-à-dire avec les gens que tu insultes tu les as encore tu persistes et tu signes dans l'erreur ما تحشمش والله ما تحشم ماشي نربي نتايا نعاودها لك انت ماشي مأدب واليوم في لانيفرسير تاعك نأدبك بالفوي alors انت tu n'as pas osé يعني باسكو باش دير هاد الشيء انت كبير عليك انت عندك لاروغونس الاولى وليغو ديميزوري تقدرش تقول باردون ولو في بريفي انا جاتوندي كالكو جور il va appeler ses amis de YouTube ويقول لهم باردون c'est vrai le mot abruti ça se dit pas سوء التربيه ما ربوكش والديك ليه تجي تربي لي جان نتوما ولا نخدموا على لا جوناس انت تشخيط لا فامي تاعك ما تخدمش على لا جوناس الجيريان سي بون الوغ انايا اليوم راني جاي نقول لك حاجه في يوم الانيفرسير تاعك اليوم راح توري بلي كبرت داكور انا زيكجيج دو توا راني نديرها لك بلي وراح تبيبليا دوك نحطها على الفيديو جيكجيج دو توا اليوم با دومان اليوم تقول je m'excuse اللي قلت des Algériens abrutis je m'excuse que je montre de l'hypocrisie نحط ورايا الالجيري بلوريال وننسب هذا باسكو شيعي منافق نقول لهم انا منافق وربي واش قال شوف هاو كفار هاو هذه ربي قال المنافقين باك tu peux être musulman hypocrite ربي قال المنافقين في الدرك الاسفل تحت الكفار الكفار كفار كافر ربي حطوا فوق منافق المنافقين في الدرك الاسفل Je m'excuse auprès de mes internautes. Je suis sincère de mes excuses. Alors je sais m'excuser. Parce que هادشي غسيل الدوار في لون بوبليك ماشي. Je te conseille حاجة برك تجيهم. Quand je te dis بزاف اللي يبعثوا لك هكذا كيكون يبونس عندي كونفلي وانا جي با كونسيديري سا كونفلي. Je me suis retiré parce que je pense qu'un an, je ne peux pas fréquenter des gens qui manquent d'éthique. Tu ne peux pas dire tu fais ça, je peux pas continuer, j'ai des principes. اللي يحب يكمل يسمع لك الله يسهل عليه. اللي يحب يستعملك gladiateur pour avoir un préchoir لا يسهل عليه يبقى ما يستعمل في الكلادياتر. اللي حب ما يكونش حر وانت تقول له هو ديسيبل يقعد عندك ويسمع. انا حر جزائري حر تاع شنو صافي ليبر. Mais j'ai pas besoin de rien. Dans ma vie, j'ai choisi un mode de vie. قد ما عندي دراهم نعيش de la même façon. Je ne dépends même pas من نفسي. أمارة بالسوق qu'elle consomme qu'elle travaille. Ouais, je vis simple. دبت نفسي بالليك ربيها. Alors نتايا اليوم إن شاء الله tu vas faire une vidéo
où tu demandes des excuses. Je te conseille, attention, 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 t'escalader. T'escalader, tu es très, très, très vulnérable. ما تسكالاديش. ركز مع روحك. حبيت درك قهوة درك طرعاروج براسك واشرب. ركز مع روحك ولعب جو ديجاك معايا. قال لك demande excuse, tu demandes excuse وتكمل طريقك. Tu prends aucun risque. كاين دي جون فون te dire لوالك يدك طوعوا الجيريان ليبر. هادو سي دي مو. كاين اون اوتر فوا. Non, والله ما على بالي به ما يطوعني ما والو. Je demande pas pardon et de son droit puisque c'est bidou. Où tu commences à escalader. وانا تما نشعل. ونقول لك tu es très vulnérable. Très vulnérable. مانيش نهدد فيك. يعني نقول لك قال لك الجزائر خذ الراي اللي يبكيك ما تاخذش الراي اللي يضحكك. أنا نقولكش خرج عليك طريقك. الطريق اللي تخرج عليك دوموندي باردون وانا نكمل طريقي. هكذا. هادي اللي قلتيلو دوكا ندوزو او شوز سيريوز نخرجو من الزيكوات ونروحو نهضرو مع الناس المحترمين.